صحبت پور علاقہ چا کہ استیں یک قدیمی پرانا یک کہ استیں مسجد ایں، دولت خان مسجد، گوٹھا اے کہ استیں یک مزیں گوٹھ یا 100 سال اش پیشا اے ہندی اے کہ استیں یک شہر آبادا اے کہ استیں نی اشی چا کہ استیں اے غیر آباد بیدی ایں، اشی اش مردم کہ استیں لڈزو دومی علاقاں چا شدیاں۔ حکومت عدم توجہی وجہش، آثار قدیمہ کہ استیں عدم توجہی وجہش کہ اے خوبصورت مسجدار کہ استیں اے ٹیما خستہ حال بیدی ایں۔ مسجد سائیں پرانا دور ہے کہ تقریباً 200 سال پہرو مئے پرڏاڏا بھی دولت خان ہمائی آس پدا گڈا جیکو استے مانجھی خان صاحب، گڈا وری مئے والد صاحب صاحب عبدالصمد خان استے، مئے پرانا ہے جیکو استے مانجھانی خاندان ہے۔ ایندا پیشا مزیں لوگ ساں، ایندا تھانو سا اور ایندا جیکو استے لوہر ساں، کمبھر ساں، نی جیکو استے پٹ فیڈر درکھوگاس پدا اے مئے علاقہ جیکو استے سمزادہ بھی سو شدا، گڈا مئے راس راہ کشتو شدا۔ مئے گورنمنٹ ءَ ہمے اپیل ایں کہ مہربانی کریں مار ایشی واسطے چیئے دا، ایشی مرمت کرائیں دا، قدیمی مسجد ایں، و دومی مئے چھکانی واسطے مولوی داد ما جیکو سلوکت بھی مئے چھکڑو ایندا پڑھی کوئی تعلیم حاصل کناں۔ اے ضرورت اے ٹھونکے گئے کہ حکومت بلوچستان اے آثار قدیمہ اور کھپی کہ دولت پور مسجد واسطہ یا ہنگامی صورت چا کہ استیں فنڈ زیلی کت تاکہ اے صحیح صورت ہم کہ استیں بیائی۔ کیمرہ ٹیم آگو ہمراہیا سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔